دادي، ڀلا اڄ ڪيئن ڀلجي پيو آهين؟ وڏا پير ڪيا اٿئي اسان جي گهر ۾، گهر ۾، گهر ۾. ٻڌ سهي ڀلا منهنجي اچڻ جي خوشيء ۾ ڳاٽو نٿو بيهي يا ٻيو ڪو مسئلو آ؟ منهنجي سوال جو اهو جواب ناهي، ناهي، ناهي. مون کي جواب ڏي نه. ڇا جو، ڇا جو، ڇا جو؟ ڪري ڇا ٿي؟ مون سان مشڪري نه ڪندي ڪر. قسم سان مشڪري نٿي ڪيان. اهو منهنجو اسٽائيل آ، اسٽائيل آ، اسٽائيل آ. واهه جو اسٽائيل آ، ماڻهوء کان ڀلي کل نڪري وڃي. کل ته اصل چاچي بخشي جي اسٽائيل تي ايندي آ، ايندي آ، ايندي آ. ايندي آ، ايندي آ، ايندي آ، ايندي آ. ڪڏهن ويندي به هوندي نه. اڙي خدا جي سڻائي ٿيس، منهنجو ڳاٽو سڪي ويو آ، هن کي سور ڪونه ٿو پوي. شابس آهي مون کي، جو هن بيماري کي برداشت ٿي ڪيان، برداشت ٿي ڪيان، برداشت ٿي ڪيان. اها بيماري آهي يا بڇڙائي آ، رڳو ڪيو ويٺي آهيان. بيماري کي بڇڙائي ٿو چوين؟ شابس آهي توکي اها بيماري ناهي. جيڪڏهن اها بيماري توکي هجي ها نه ته ڳاٽو هٿ ۾ کڻي گهمندو وتين ها، گهمندو وتين ها، گهمندو وتين ها. مان گهمڻ ڪونه آيو آهيان، ريس رانديگي جو نياپو کڻي آيو آهيان. ڇا تي، ڇا تي، ڇا تي؟ اي پنڌ، پنڌ، ڪو بيهن جي ڀري ٿورئي آ جو ڪنهن گاڏيء تي کڻي ايندس. ريس رانديگي جو نياپو نه امان لاء ئي هوندو، پوء مان مٿي ڇو هڻان، ڇو هڻان، ڇو هڻان؟ ڀلي نه ڪر، پر مون کي اهو ٻڌاء ته ماسي صفورا ڪاٿي آ؟ اما ڪيڏي مهل هن گهر، ڪيڏي مهل هن گهر، ڪيڏي مهل هن گهر. ماسي صفورا به ڍنڍ جو پکي آ، ڪڏهن هن قبر ته ڪڏهن هن قبر. اما کي به ڍنڍ جو پکي سمجهه، سمجهه، سمجهه. سيٺي، هن کي تون ڇا ٿي وئي سمجهائين؟ مون کي ڇا سمجهائيندي، هن کي مون ڏي موڪل ته ماسڙ وانگر ٽيوشن ڏئي ٽائيٽ ڪيانس. سوري، مان راجو وٽ ٽيوشن پڙهندي آهيان، پيار جي پٽيء جي ۽ ان سان گڏ گڏ انگريزي به پڙهندي آهيان، تڏهن ته چيم سوري، سوري، سوري. تون ڀلي انگريزي سک پر پيرو آ نه سنڌيء ۾ تو تي مست لڳو پيو اٿئي. پيرو هن تي نه پنهنجي پئسن تي مست آ. نه نه ماسي پيرو هاڻي چوي ٿو ته پئسا نه کپن مونکي سيبتي کپي. اي الله پيرو ڦري ويو ڇا پئسن تان. ها اڄ رئيس رانديڪي کي گهرايو هوس ان کي جواب ڏنو اٿئي. رئيس رانديڪي کي جواب. نه رڳو جواب پر ڌمڪي به ڏئي ويو آ ته مان سيبتي سان شادي ڪندس ڪهڙي به صورت ۾. مطلب ته اغوا به ڪري. ٿي به سگهي ٿو انهي ڪري ته رئيس تنهنجي ۽ سيبتي جي هر چرپر تي نظر رکيو ويٺو آ. هر چرپر تي؟ ها ها هر چرپر تي. مطلب هلون به نه لڏون به نه. مطلب ته هڪڙي جڳهه تي بيٺا هجون ويٺا هجون چرون پرون به نه چرون پرون به نه چرپر به نه ڪيون. رئيس چيو ته توهان ٻنهي کي گهرئون ناهي نڪرڻو جي گهرئون نڪرو نه ته گارڊ گڏ کڻي پوء نڪرو ها گهر ۾ جيڪڏهن گهمو ڦرو به نه ته اڪيلا نه جوڙيء ۾. جوڙيء ۾؟ پر اسان جون ته جوڙيون پوريون ئي ڪونهن. انهي ۾ توهان جي سستي آ جوڙيون پاڻهي ٺهي وينديون. ڪجهه پنهنجو خيال ڪيو ٻڌائڻ منهنجو فرض آ وڌيڪ مان هلان ٿو. اما ٻڌئي ڳالهيون شاديء جون شادي جون شادي جون. شادي صحيح چئي ويو ته پنهنجو خيال رکون پيرو آ نه وڏو خطرناڪ ماڻهو آ. السلام عليڪم چاچا بخشا. وعليڪم السلام مار پئي سلام ڪيو اٿئي يا سروٽو وائي ڪڍيو اٿئي نئون نئون مسلمان ٿيو آهي الائي ڇا. چاچا بخشا سروٽو ڪٿي آهي هي ڏس ٻئي هٿ منهنجا خالي آهن. اڙي هٿ ته خالي اٿئي پر وات ته ڀريل اٿئي نه. ڇا سان پان سان. جان سان ابا جان سان ڳالهائي نه ڳالهائي تنهنجو پنهنجو مسئلو آهي مون توکي پٽڪا لاٿا آهن ته جان سان وڃي ڳالهائي ماڻهو ائين مشڪرو ئي. لڳي ٿو بخشو ٻوڙو ٿي ويو آهي. گهوڙو! اڙي ابا تون پهريون نه ٽيون چوٿون ماڻهو آهين جنهن مون کان گهوڙي جو پڇيو آهي. ابا گهوڙي کي گاهه ڪٿان ڏينداسين اسان وٽ مال جو گاهه ئي ڪونه ٿو ٿئي سو وري گهوڙا ساڍيون انهن جو گاهه تون آڻي ڏيندين ها ٻه ٽي ڏينهن ترس ڪمدار ٿيان. پوء گاهه جام، پوء گهوڙا به ڌاربا، گڏهه به ڌاربا، پوء گهوڙا به گاهه کائين، مال به گاهه کائين، اوهين به وڃي گاهه کائجو. هار هن ٻوڙي مان ته لوهو ٿي وياسين، وڏو ڪو واتيرو آهي. وائڙو، اڙي هيڏي، مان ڇا ۾ وائڙو آهيان؟ وائڙو تون آهين، جيڪو گهٽين ۾ گهمندو ٿو وتين. آئون گهٽيء ۾ ٿو گهمان، باقي تون شهر جي پارڪن ۾ ويٺو آهين نه. کارڪ؟ کارڪ ڇا جي لاء کاوان؟ بابا، مون کي ڪا مردانه ڪمزوري ڪانهي جو کارڪ کان توکان وڌيڪ جان مڙد آهيان. تون رڳو دعا ڪر ته اها سپورا مون سان ٺهي پئي، پوء کارڪن جون ٻوريون گهرائيندس، کائيندس به، ورهائيندس به. تون ٻي ڳالهه ڪر. ٻي ڳالهه ڪهڙي ڪرين؟ پهرين ڳالهه ٻڌي ٻڌرائي ڇڏي پٽڪا. سٽڪا؟ اڙي ڇا جا سٽڪا؟ برسات جا سٽڪا. برسات جا سٽڪا ته ٿيندا آهن، مينهن پاڻي ته هوندا آهن، جي فصلن تي سٽڪا ٿيندا، پوء نقصان سان گڏ فائدو به ته ٿيندو. هل چڱو تون ٻي ڳالهه کي ڇڏ، ٽي ڳالهه ڪر. ٽي ڳالهه ڪهڙي ڪريان؟ چوان ٿو هڪڙي، ٻڌين ٿو ٻي. آئون ته توکان صلاح وٺڻ آيو هوس، پر مون کي ڪهڙي خبر جو تو مان ڦاسي ويس. پر هاڻ مون کي ڪير ميار ڪونه ڏيندو، جو مون توکان صلاح ڪونه ورتي. چاچا بخشا، سڦورا وارا ڪونه ٿيا ڏين سڱ. مڱ؟ اي بابا هتي ڪٿان آيا مڱ؟ هتي ته ڪنهن پوکايا ئي ڪونهي مڱ. باقي ها مان جڏهن ڪمدار ٿيندس نه سڄي ڳوٺ ۾ مڱ پوکرائيندس. هن سان ڳالهائي ڦاسي ويس. هاڻي جان ڪيئن ڇڏايان؟ چاچا بخشا صفورا سڱ ڏيڻ کان جواب ڏئي ڇڏيو. سڱ ٿو چئين نه؟ ها. ڪنهن جو سڱ؟ سيبتيء جو سڱ ٿو چئين؟ اڙي ها! هي مون کي سيبتيء جو سڱ نه کپي. هن ڇوريء کي آئون ڇا ڪندس؟ جيڏي مهل به پاڻ سان وٺي ٻاهر نڪرندس، ماڻهو پڇندا، چاچا بخشا، ننڍڙي ڪڏهن ڄائي آ؟ اڙي آئون سپوران جي سڱ جي ڳالهه ٿو ڪريان. تون نه اڙي مان، مان. ها؟ تون به سپوران جي سڱ جو اميدوار آهين ڇا؟ اڙي نڀاڳا، ملي مون کي ئي ڪانه ٿي، وري تون ان جون جوتيون گسائين پيو ان جي پويان. آئون ڇا ٿو ٻوٽ ماريندوسين؟ ان سڱ تان هٿ کڻ، تون وڃي شهر مان ڪا طلاق يافته يا بيواه مائي وٺ، باقي سپورا جو خيال دل مان ڪڍي ڇڏ، ان لاء اسان جهڙا جوان جي ويٺا آهن. سپورا جو سڱ نه، سيبتيء جو، سيبتيء جو. اڇا، سيبتيء جو سڱ تون پنهنجي لاء؟ ها، ها. هتي جو هتي پارٽي مٽائي ڇڏي. منهنجي داٻي اثر ڏيکاريو نه. مون بس ڪئي، منهنجي جان ڇڏ. مان ته ڏوهه ٿي وياسين هليا. ڇا پيو چئي؟ مون کي ته ڪجهه ٻڌڻ ۾ ڪونه پيو اچي. وڃي به الائي ڪاڏي ٿو. منهنجي مٿي ۾ هروڀرو لڳو. چورا ها پاڙيو هئي مون سمجهو ڪتو آ مان ته چوپل لاء پهرين گهوڙي پي ڀڄان. نه نه ريس جا ڪتا پاروٿي گوشت کي لفٽ ڪونه ڪرائيندا آهن ڇو جو هتي ننڍي گوشت جا ڍو لڳا پيا اٿن. مان پاروٿو گوشت آهيان. نه نه مون ڪتن جي ڳالهه ڪئي ته اهي پاروٿو گوشت ڪونه کائيندا آهن مون ته مثال ڏنو ماڇي چڙ نه. مثال ته مون ته ڏني نه ڇورا. توتي ڪونه ڏنم مڙئي هوائي فائر ڪيم پر ڏي ته خبر صبح صبح ساڻ پنڌ پئي رات جو ننڊ ڪونه آئي اٿئي ڇا. نه با ننڊون ئي ڦٽائي ڇڏيون ني. ڪنهن پيروء؟ نه نه رئيس راندي کي. رئيس راندي کي تنهنجون ننڊون ڦٽائي ڇڏيون. هڪ ته ڇڙو ماڻهو ٻيو مٿان بار. ڇا جا سرن جا؟ سرن جا نه جوان نياڻيء جا بار. پر تون ڇا سمجهندين توکي ته نه ٻار نه ٻچو. ڪنهن لاء ٿيندو ڏچو؟ منهنجي ته اصلي ننڊ ئي ڦٽي وئي آ. ڏينهن واري يا رات واري؟ اڄ ڪهڙا بي سرا سوال ويٺو ٿو ڪرين؟ ننڊ رات جو ڪبي آ نه يا ڏينهن جو؟ منهنجون رات جون ننڊون ڦٽي ويون ني. سوڌا پچائي پچائي هڪڙي پاسي ڏانهن پاسو ڦيرايان ٿي، وري ٻئي پاسي ڏانهن پاسو ٿي ڦيرايان. ڏسان ٿي ته اڳيان بيٺو آ. نياڻيء ۽ پيرو وارو مسئلو؟ نه نه رئيس رانديڪو نظر پيو ٿو اچي مدد ڪرڻ لاء. ماسي پوء ته ٺھ ٺھ ٿئي ويا. ڪهڙا؟ هڪ پاسي ته مسئلو اٿئي نه پيرو ۽ تنهنجي نياڻي وارو اهو ته صاف سٿرو نظر ٿو اچي جي ٻيو پاسو ٿي ورائين ته ريس رانديڪو توکي نظر ٿو اچي. اهي ٺھ ٺھ نه اٿئي ته ٻيو ڇا اٿئي هڪڙي ٽڪيٽ ۾ ٻه مزا ٿي وٺين. مان ته هڪڙي پاسي پاسو ٿو ورايان ته هوء نظر ٿي اچي. ڪير؟ مون واري نياڻي؟ نه نه مرادا مرادا. سوداء ۾ پئجي ٿو وڃان وري ٻئي پاسي ٿو پاسو ورايان ته هوء بيٺي آ. ڪير؟ مرادا نه؟ نه نه ماسڙ پکي جي نئين پچري. پوء توکي به مزو آ، تون به هڪڙي ٽڪيٽ ۾ ٻه مزا ٿو وٺين. نه نه ٻه مزا ڪاٿي، ماسڙ بخشو اهڙي لٺ ٿو هڻي ته اٿي ويهي ٿو رهان. آ رات جو بخشو ايندو آ تنهنجي گهر توکي لٺ هڻڻ لاء. سمجهه نه خيالن ۾ خوابن ۾. ائين بس هڪڙي پاسي مرادا کي ڏسندو آ ۽ ٻئي پاسي ماسڙ بخشي جون لٺيون کائيندو آ. ائين لٺيون کائيندي کائيندي صبح ٿي. ڇورا تون به وڏو حوالي آهين، حوالن ۾ مون کي ئي منجهائي ڇڏيئي. اهو ٻڌاء ته ريس ڪٿي آ؟ ريس رانديڪو رات کان وٺي ڪم سان لڳو پيو آ. ڪهڙي ڪم سان؟ اهو موبائل جو پيڪيج ڪرائڻو اٿمانس نه رات کان وٺي فون تي پيو ٿو ڳالهائي. چڱو رئيس رانديڪي کي ٻڌائجانء ته سپورا آئي هئي. ها ٻڌائيندومانس ٻڌائيندومانس. ڇڏ انهيء مشڪريء کي، تون مون سان سڌي ٿي ڳالهاء. قسم سان مان سايو ڪري ائين نٿي ڪيان. مان توسان ڪوڙ ڇو ڳالهائيندس؟ ويٺو ته دوسو هو نه مانڊليء تي ۽ ان جي هوندي ئي پئسا چورائجي ويا. انڌو ته ڪونه هيو ته هن کي خيال ڪرڻو هو نه. اکيون پٽي ويهي نٿو سگهي ڇا؟ يار مرچو، هن دوسوء سان مون کي پلهاند ڪرڻو آهي، ڪيئن ڪريان؟ مرادا گهر ۾ آهين آهين آهين. ها آهيان آهيان آهيان. ها تون ڪٿان ٿي ڀڄين؟ ڏاڍي پڪي آهين، پڪي آهين، پڪي آهين. اها وري ڪهڙي مشڪري آ؟ منهنجو اچڻ مشڪري آ، مشڪري آ، مشڪري آ. اهو ٽي ٽي دفعا چوڻ، ڳاٽو هيئن لڏائڻ، اها ڪهڙي مشڪري آ؟ مان اها مشڪري ڪونه ٿي ڪيان. مون کي بيماري ٿي آ، بيماري ٿي آ، بيماري ٿي آ. اها وري ڪهڙي بيماري آ؟ سچي مچي اها مون کي بيماري ٿي وئي آهي. ٻه ٽي ڏينهن ٿيا آهن، مون سان رڳو ائين ٿو ٿئي، ائين ٿو ٿئي، ائين ٿو ٿئي. سيبتي، ڇڏ انهيء مشڪريء کي، تون مون سان سڌي ٿي ڳالهاء. قسم سان مان سايو ڪري ائين نه ٿي ڪيان. مان توسان ڪوڙ ڇو ڳالهائيندس؟ مون کي ٽي ڏينهن ٿيا آهن، مون سان ائين ٿي ويو آ، ائين ٿي ويو آ، ائين ٿي ويو آ. اها واهه جي بيماري آهي، مون کي ٻڌائڻ آئي آهين ڇا؟ نه نه نه. باقي ڇا آهي؟ امان ويٺي ٿي روئي. امان ويٺي ٿي روئي؟ تنهنجي بيماري جي ڪري؟ نه نه، چاچي خونيء جي گم ٿيڻ جي وجهه سان امان روئي ٿي ويٺي، روئي ٿي ويٺي، روئي ٿي ويٺي. خونيء جي گم ٿيڻ تي؟ خوني گم ٿي ويو آهي ڇا؟ ها ها ها. ڪاڏي گم ٿي ويو آهي؟ الائي، ڪل رات جو سڏ ٿيا ها ٻارهن. ٻاهر ويو ته وري پوء موٽيو ئي ناهي، موٽيو ئي ناهي، موٽيو ئي ناهي. پيو هوندو ڪنهن چوريء تي. لوفر ته هونئن ئي اڳي هو. پڪڙجي پيو هوندو ڪٿي نه ڪٿي. ڏاڍي جاچ ڪئي اٿئون، پر خبر ئي نٿي پئي، خبر ئي نٿي پئي، خبر ئي نٿي پئي. پوء؟ بس، پوء انهيء ڏک ۾ امان ويٺي ٿي روئي، روئي، روئي. ماڻهي کي ڀلا خونيء ڪهڙا سک ڏنا هئا، جو روئي ٿي ويٺي. ها نه، ڏس سڄو ڏينهن هونء پٽيندي هئس، هاڻي سڄو ڏينهن ويٺي ٿي روئي، روئي، روئي. تون خونيء کي ڇڏ، تون پنهنجي علاج جي ڪر، ڪٿي ڳاٽو نه ڪري پوئي. ڇو ڪرندو؟ ڪافور جو آهي ڇا؟ ڪافور جو آهي ڇا؟ ڪافور جو آهي ڇا؟ سور ڪونه ٿو ٿئي؟ سور ڇو ٿيندو؟ مزو ٿو اچي. پر چاچو خوني رڳو ملي پوي، ملي پوي، ملي پوي. نه لڀي ته سٺو آ. اهو نڀاڳو ٽريو چڱو آ. سڄي ڳوٺ کي کڻي پريشان ڪيائين. هر ماڻهو انهي خونيء مان بيزار آ. ڀلي سڀ بيزار هجنس، پر اسان ته بيزار ناهيون نه. منهنجو ته چاچو آ نه. منهنجي مرحوم پيء جو سڳو ڀاء آ، ڀاء آ، ڀاء آ. ڀلي سڳو ڀاء هجي، پر پرڪار ته اهڙا ئي اٿس. تون ڇڏ خونيء کي، تون پنهنجي علاج جي ڪر. ڇا ڪيان، بيماري آئي آهي ته پاڻهي ڇڏي ويندي، ڇڏي ويندي، ڇڏي ويندي. پاڻهي ڪونه ڇڏيندي، جيسيتائين انهيء بيماريء جو تون علاج ڪونه ٿي ڪرائين. ائي جائي، ٻڌ، بابو به بيمار ٿي پيو آ. بابو به ڪنن کان ڪونه ٿو ٻڌي، اصل ڪونه ٿو ٻڌي. معنيٰ اٽو چئي گهوٻاٽو، ائين، ائين، ائين. ها ائين ئي، الائي ڪهڙيون بيماريون اچي ڳوٺ ۾ پيدا ٿيون آهن. بابو ڪنن کان ٻوڙو آ ۽ تنهنجو ڳاٽو هڪ جڳهه تي بيهي نٿو. بس الله خير ڪري. تون ڏي حال احوال، وڃين ڪانه ٿي ڇا؟ ڇو وڃان گهر، اتي ته منهنجي ماء رڳو ويٺي ٿي روئي، پر توهان جي گهر ۾ ڏاڍو مزو آ، مزو آ، مزو آ. ڪهڙو مزو آ اسان جي گهر ۾؟ اسان جي گهر ۾ ڪو سرگس لڳل آ؟ سرڪس ته ناهي، راڻي باغ ضرور آهي. اچي چاچو بخشو ته ان سان ڳالهائيندم، ڇو ته ٻوڙي ماڻهو سان ڳالهائڻ ۾ مون کي ڏاڍو مزو ايندو آهي، ڇو ته مان شيء ننڍڙي آهيان. ٺڪا وڏو اٿم، ٺڪا وڏو اٿم، ٺڪا وڏو اٿم. بس ڪر هاڻي. بابا مان توکي منع ڪيو هو نه ته ان دوسوء کي مانڊليء تي نه ويهار. ها ها ڌيء مون ويهاريو آهي. ڀلي ته مانڊليء تي ويهڻ هري نه ته مانڊلي کي وڌيڪ وڌايون. وڌايون يا اڃا تباهه ڪيون. ڇو تباهه ٿيندي پٽ؟ پئسن وارو مسئلو ٻيو هو. ٻيو وري ڪهڙو؟ برني مان پئسا هن نه سلو ۽ مرچون چورايا هئا. نئون آهي. هنن سگريٽ چيس، هي وري کڻڻ پاڻ ڪونه ويو ۽ هنن تي انڌو اعتبار ڪري چيائين، وڃي پاڻ کڻو. پوء هنن ته ٻيڙي ٻوڙي نه ملڪ جي. ويٺو ته دوسو هو نه مانڊليء تي ۽ ان جي هوندي ئي پئسا چورائجي ويا. انڌو ته ڪونه هيو ته هن کي خيال ڪرڻو هو نه. اکيون پٽي ويهي نٿو سگهي ڇا؟ برابر دوسو کي خيال ڪرڻو هو، پر پٽ نئون آهي نه، جيسين وڃي هيري. ها ها دوسو ته ننڍڙو ٻار آ نه، ٻنڌڻن ۾ آ، ڪا ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچيس. پٽ تجربي جي ڳالهه آهي، دڪاندار کي چار چار اکيون هونديون آهن، پر هن کي ٻه اکيون آهن، جيسين وڃي هيري ۽ گراهڪ تي به اعتبار ڪرڻو آهي، اها به مجبوري آهي. مان چوان ٿو وهي وهي هيري نه ته پئسن جي چوس پويس ته مانڊلي کي وڌايون. بابا تون وڌائڻ جي ڳالهه ٿو ڪرين نه، هي ته اها هٽڙي به چٽ ڪندوئي. ڪونه ڪندو چٽ، پر تون به ٿي ڪجهه گهٽ. ايترو نه ستائينس جو ڪري منهن. چڱو مان هاڻي هلان ٿو. بختي ته وڏي ڀاڳن واري هئي، پر هن دوسوء جي نڀاڳ مون کي نهوڙي ڇڏيو آ. يار مرچو، هن دوسوء سان مون کي پلهاند ڪرڻو آهي، ڪيئن ڪريان؟ ڪيئن ڪيئن ڪريان، جيئن وڻئي تيئن وڃي ڪر. اڙي چريا، ڪا ٽرڪ ٻڌاء، جنهن سان آئون اهو پلهاند ڪري سگهان. ٽرڪ؟ اڙي الله سائين دماغ ڏنو اٿئي ته ويڙهائي نه دماغ. ڪنهن سان ويڙهايان؟ دوسوء سان؟ اڙي دوسوء سان نه، ٽڪ سان. جي دوسوء سان دماغ وڙهائيندين نه ته چريو ٿي ويندين، ڀتون کي ٽڪر هڻندين، ڀتون کي. پوء توکي به دماغ آ نه بابا، دماغ ۾ توکي ڇيڻا ته ڪونهن نه پيل، تون سوچين نه ٿو؟ تون مون کي ٿورو عقل ۾ سوايو ٿو لڳين، ان ڪري توکي ٿو چوان. تون باقي چريو آهين ها نه، ماني ڪونه ٿو کائين، گاهه ٿو کائين. اڙي بابا ڏس جهڙي ماني تون ٿو کائين تهڙي ماني آئون ٿو کان حرام جي. اڙي چريا چريا منهنجو عقل خونيء جي گم ٿيڻ سان گڏ منهنجو عقل به گم ٿي ويو آهي. جيستائين خوني واپس نه ٿو اچي تيستائين منهنجو عقل به واپس نه ايندو. تيستائين ابا اهي سڀ بار تو تي. وڏو ڪو سياڻو آهين. سياڻو نه آهيان توکان ته ننڍو آهيان نه. اڙي بابا ڏس قد ۾ ته وڏو آهين نه. چوندا آهن ته ڊگهي قد وارا ماڻهو بي عقل هوندا آهن ۽ ننڍي قد وارا شاطر. ان حساب سان تون شاطر دماغ جو مالڪ هوندين. تنهنجي دماغ ۾ جيڪا شيطانگيري هينئر هلندي هوندي نه اها وڏي ڪم جي آهي. جيڪڏهن اها ڳالهه آ ته پوء اچئي ٿي. ڪير ماسي صفوران؟ اڙي نه چريا جي صفوران آئي ته ٻئي پادر کائينداسين. پوء ڪير ٿي اچي؟ هيڏانهن ڪن وريان ڪر. ٽرڪ ٿي اچي، طريقو ٿو اچي. ها جلدي جلدي. شادي، رئيس کي ٻڌائيندو يا مان وڃان؟ اندر. اندر ڇا جي لاء ويندس؟ گهر هلي ويندس. معتبر ٿي ويو آهين وڏو. ڪير رئيس رانديڪو؟ نه، تون معتبر ٿي ويو آهين. جو منهنجو نياپو ئي نٿو پهچائين. ماسي خيال سان ڳالهاء عزت وارا آهيون نياپو پهچائڻ وارو نه سمجهه مون کي. واهه ڙي واهه سريلا سڄي زندگي ته اهو ڪم ڪيو اٿئي هتان جو نياپو هت هتان جو نياپو هت. اهو الزام ٿيڻ ئي هرڀرو مون جهڙي ماڻهوء تي. ڇا جوڙي الزام آ رئيس جا گهڻا نياپا کڻي آيو آهين مون ڏي. اها ٻي ڳالهه آ زماني ۾ ٿيندو آ ڪڏهن ڪڏهن. ڪيئن ٻي ڳالهه آ گهڻا دفعا ماڻهن ڏي نياپا کڻي ويو آهين رئيس جا هان. اها ٽين ڳالهه آ. ٽين ڳالهه وري ڪيئن ٿي؟ ڳوٺ وارن ڏي رئيس جا نياپا ڪونه کڻي ويندو هئين ته رئيس چئي ٿو اڄ ونگار آ، رئيس توهان کي گهرايو آ، اوطاق تي اچو. انهيء جي ته مون کي پگهار ملندي آ نه. پوء هن نياپي جي به توکي پگهار ملندي، مفت ۾ مان به ڪونه ٿي چوانء. رئيس کي ٻڌاء، نه ته مان وڃان ٿي واپس. اڳتي تون اچجانء اسان جي گهر، توکي ڊڪائي ڪڍندس. ڊڪائي ته ڀائي سڳورا پاڻ بذات خود اچي پهتي آهين ڇا؟ رئيس، سمجهائي ڇڏ هن چمچي کي. شادي تنگ ٿو ڪرئي ڇا؟ اڙي شادي، مان ڇا ٿو ٻڌان؟ رئيس، اڃا ته توهان ٻڌو ئي ناهي. ڇا؟ راڳ؟ راڳ نه رئيس، نخرا، شاديء جا نخرا. ٻن ڪلاڪن کان چوانس ٿي ته ٻڌاء، ٻڌاء، رئيس کي ٻڌاء. ڇا ٻڌاء؟ ڪلام؟ ڪلام نه، منهنجو. تون شاعري به ڪندي آهين ڇا؟ مرزا غالب جي خاندان مان آهين ڇا؟ نه رئيس، جيڪڏهن نه تون ائين مون سان بيوفايون ڪندو رهين ته هڪڙي ڏينهن مان شاعري به ڪندس ۽ شاعريء جي وسيلي پنهنجا اندر جا ڏک ۽ درد ٻاهر ڪڍندس ۽ رئيس اندر جو آواز ٻاهر نڪرندو جيئن هڪڙي شاعر اهو ڪلام ڪونه لکيو هو. هو گانو او ماستر يار منهنجو بس ڪونه ايندو اسڪول ماستر يار منهنجو بس ڪونه ايندو اسڪول جنهن کي روز هڻي ٿو هٿن ۾ رول ماستر يار منهنجو بس ڪونه واه سائين واه سائين واه سائين واه جا ٺهندو ٻئي گڏجي پئو وڃي ڳايو ميلا ڪمايو هتي هروڀرو جي خوار ٿيا آهيو هي پنهنجي ان مڱ جي پويان ۽ تون منهنجي پويان. واه دوستو. جي. کير اٿئي؟ مينهن جو؟ نه نه مينهون اسان وٽ جام آهن. معنيٰ ڍڳيء جو کير؟ ڍڳي جو کير چانهه ۾ مزو ئي ڪونه ٿو ڪري. پوء ٻڪري جو کپئي ڇا؟ ٻڪري جو کير مان ڪاڏي ڪندس؟ ته پوء ڇا جو کير کپئي؟ دٻي وارو کير کپي، دٻي وارو. دٻي وارو کير کپئي؟ ها ها دٻي وارو، ها ها اهو ته چوانء ٿو. ها بيهه ته ڏيانء ٿو. ابا ٿورو پرچ هٽي بيهه يار. ڇو مان توکي چور ٿو لڳان ڇا؟ تون چور ناهين، هڪڙو سلو مرچو به مان ڪلهه مونکي چيون ته اندران سامان کڻي آ، مان رپين منهنجا پئسا کڻي هليا ويا. اهي کڻي وي، مان کڻي ويو سائين جا. ڏيانء ٿو نه پوء تون هرڀرو چڙي ڇا جي لاء ٿو. اچي کير جو ڊٻو. اصل مون کي سلو مرچو چيو ته دڪان تان کير وڃي وٺي آ. سلو مرچو جو کير آ؟ ها ها مون کي انهن چيو ته کير وٺي اچجان. مون کي ڏي. ها ٻڌ ته سهي پئسا مان توکي ڏيان ٿو نه پنهنجا. بابا انهن کي کير ڏيڻو ئي ناهي. نه نه هي وٺ تون پئسا. بس يار ڏين ٿو ته مون کي ڏي. ها ٺيڪ آ ٺيڪ آ بس تون وڃ ڀلي. هل. سٺو ٿيو هي ٻيو همراهه آيو جي پاڻ اچن ها نه ته ڪن ڳاڙهي ڪري ڇڏيان ها نه معتبر ٿي ٿا وڃن. نه نه ڪو اڻ وڻندڙ واقعو ڪونه ٿيندو. اسان ان جو بندوبست ڪري ڇڏيو آهي. مون ان بخشي کي پابند ڪري ڇڏيو آهي ته روز رات جو توهان جي گهر اچي سمهندو. تو مرچون ڇو ٿو ڦٿڪي؟ اڙي مرچوء کي کير کير ۾ چانهه ٺاهي پياريسين، اهو چانهه. هن پيتي واري جي حالت خراب ٿي وئي آ. دوسو، دوسوء جي دڪان تان کير ورتوسين. اما مان اچڻ لاء تيار آهيان پر ماسي صفورا ڇڏي ئي ڪانه ٿي. چاچو خونيء لاء ڪاڏي هليو ويو آ؟ چوي ٿي هو اچي تيستائين تون هتي ويهه. وڃ نه. جي ها. ها. لاڙي لاڙي. ماسي صفورا آهين ڇا؟ نه نه ان جي ڌيء آهيان ڌيء. سيبتي، تو ڪڏهن ڪن مان وٺڻ شروع ڪيو آ؟ اڄ کان اڄ کان. ڇو؟ ڇا پيو چئين امان کي ته مان وڃان پيو؟ مون کي ڇڏي ٿو وڃين؟ نه نه ٻڌ ته سهي نه. ڪونه ٻڌينديسانء، ڪونه ڇڏينديسانء. سيبتي، اهڙو ڪن مهٽيو اٿئي جو ڪن ۾ سور پئجي ويو آ. سور ته مون کي به ٿي پيو آ، جڏهن کان تو مون کي ڇڏڻ جي ڳالهه ڪئي آهي. نه نه، قسم سان مان توکي ڇڏيو نه پيو وڃان، مان منهنجي ماسيء کي پڪو پيو ڪيان. ڪيئن امان کي پڪو پيو ڪرين؟ ڏس نه، ماسي سمجهي ٿي ته آئون تنهنجي ڪري هتي پيو رهان، پر ماسيء کي هاڻ پڪ ٿي وئي آهي ته آئون خونيء جي ڪري هتي پيو رهان، جيستائين هو ملي، تيستائين هتي آهيان. ڇا؟ تون منهنجي ڪري هتي نٿو رهين؟ پڪڙيائين ڪن؟ نه نه، قسم سان تنهنجي ڪري رهان ٿو. نه ته چئين ها، ڪن چيڀاٽي ڪيائين ها پاپڙي. پاپڙي ته اڳي ئي ٿي وئي آهي نه تنهنجي سڪ ۾. پاپڙي مهانڊي نه تڏهن هئين جڏهن شهر مان آيو هئين، هاڻي ته ماشاءالله سٺو ٿي ويو آهين. تون به ته پتاشي لڳي پئي، پتاشي. راجو، تون ايتري دير ڇو ٿو ڪرين؟ توسان ملڻ ۾؟ نه نه، ائين ته ٽرڙا ڇوڪرا ڪندا آهن. باقي ڇا ۾ دير ٿو ڪيان، شهر وڃڻ ۾؟ تون شهر وئين ته منهنجو وقت ڪيئن گذرندو؟ ته پوء ڀلا ٻڌاء نه مان دير ڇا ۾ ٿو ڪيان؟ شادي ڪرڻ ۾ چريا! شادي ڪرڻ ۾ دير ناهي، چاچو خوني اچي ته دهلن جا ڌڌڪا ٻڌندينء ڌڌڪا. چاچو خوني آيو نه ته ٿيل رشتو به ٽٽي پوندو. چاچي خونيء جي اچڻ کان پهريان ئي شادي ڪري وٺ، جلدي ڪري وٺ. اها ڳالهه آهي ته ماسي سان اڄ ئي ٿو شاديء لاء ڳالهايان. پڪ؟ ها پڪ، پر ماسي موچڙا ته ڪونه هڻندي نه؟ نه نه، پر جيڏي مهل تون شادي جي ڳالهه ڪئي نه امان سان ته امان جي پيرن ۾ ويهي ڳالهه ڪجان. جيڪڏهن امان ڪاوڙ ڪري، امان جتي لاهي هڻڻ لاء توکي ته انهيء جتي تون پيران ئي لاهي ڇڏجان. اهي ڪم واريون ڳالهيون ته روز پيون ٿين، پر ههڙيون ملاقاتون پيار واريون، محبت واريون ڪڏهن ڪڏهن ٿينديون آهن. ڪيئن شادي؟ بروبر بروبر رئيس بروبر مون کي ته ائين ٿو لڳي جو توهان جي سامهون ڄڻ ملتان جي ڳائڻي بيٺي آ ڀا وڏا سر اٿس. ها يار شادي ڇا ياد ڏياري ڇڏي ثريا ملتاني بڙي بي مروت هين يي حسن والي هاء هاء هاء. رئيس اڄ توهان جو موڊ نه ڳائڻ وڄائڻ تي آ مان هلان ٿي گهر. نه نه ڳائڻ وڄائڻ بند شادي تون هل. هل هل هل. ها مائي سپورا هاڻ ڏي حوال. ڇا جو خونيء جو؟ خونيء جي ڳولا هلي ٿي پئي. خونيء جا پيرا پوليس ڏانهن ٿا وڃن پر اڃا پڪ ناهي. عنقريب خبر پئجي ويندي ته خوني آهي ڪٿي. جيستائين خوني اچي تيسيتائين ڀلا مان شهر هلي وڃان؟ ڇا؟ اسان کي ائين ڇورو ڇنو ڪري شهر ڪيئن ويندينء؟ ڀلا ڇا ڪيان؟ اسان ٻه اڪيليون عورتون آهيون گهر ۾، خوف هيڏانهن هوڏانهن پيو ٿو لامارا ڏي. ڪا مهل ڪنهن جهڙي ڪو اڻ وڻندڙ واقعو ٿي پئي ته پوء؟ نه نه ڪو اڻ وڻندڙ واقعو ڪونه ٿيندو. اسان ان جو بندوبست ڪري ڇڏيو آهي. مون ان بخشي کي پابند ڪري ڇڏيو آهي ته روز رات جو توهان جي گهر اچي سمهندو. مان باهه ڏيان بخشي کي، بخشو آ ڌاڙيل، اسان جي حفاظت ڪندو جو اسان جي گهر سمهندو اچي. نه نه صفورا مان مذاق ٿو ڪيان. اسان ٻيو بندوبست ڪيو آهي. پوليس کي به الرٽ ڪري ڇڏيو آهي. ڳوٺ جي ٻن چئن ماڻهن کي به چوڪيء تي مقرر ڪري ڇڏيو آهي ۽ مان ۽ شادي به چڪر هڻندا رهنداسون. تون ڪو فڪر نه ڪر. او ائين رئيس ائين ڪيو مان ته پيروء کان ڊڄان ٿي. پيروء جون پاڙون ئي پٽجي ويون تون ڳڻتي نه ڪر. مهرباني رئيس مهرباني. سيبتي، بابو دير سان ايندو، تون وڃين ته ڀلي وڃ. ڀلي ڪيڏي مهل به اچي، مان ان کي ڏسي پوء ويندس، پوء ويندس، پوء ويندس. تنهنجي مرضي. اوهيو، چاچو بخشو اچي ويو، اچي ويو، اچي ويو. ڇوڪري سيبتي آئي آهي ڇا؟ ها چاچا، ها چاچا، ها چاچا. ماڻهي ڪي آ؟ اما، صفا بم. نم؟ ماڻهي نم ته چڙهي وئي. مائي آ ڀولڙي آ. چاچو ته بم کي نم ٿو سمجهي. نم جي وڻ جي هيٺان ٿي ويهه. نه نه، اما ته ويهندي آ کٽ تي، کٽ تي، کٽ تي. پٽ تي؟ پٽ تي ڇو؟ کٽون ڀڄي پيون اٿو ڇا؟ پٽ تي ٿا سمهو؟ ها ها، اهي خوني ٽپا ڏئي ڏئي کٽون سڀ ڀولڙي وانگر ڇني ڇڏيائين هوندي. پر خوني ته هاڻ آهي ڪونه. گهر جو ڪم ڪير ڪري؟ اهو راجو آهي نه، ان کي چئو ته کٽون ٺاراهي ڏي. اهو ڇورو به ڪنهن ڪم جو نه آهي. انڌي جهڙي ساهرين تهڙي پيڪي. چاچا، معنيٰ تون ائين سمجهندو آهين؟ سمهندس؟ مان ڇا لاء پٽ تي سمهندس؟ اسان جون کٽون ڀڳل ٿوري آهن. چاچا، جيڪو اسان ڳالهايون ٿا، اهو ٻڌڻ ۾ توکي نٿو اچي؟ نچي؟ ڪير نچي؟ ها دوسو نچي. ها اهو پهاڪو ته ٻڌو هوندئي نه، دول وڄي ۽ دوسو مڙي. اسان جي ڳوٺ وارو دوسو به اهو ساڳئي دوسو آهي. مرادا، چاچو بخشو ته ڏاڍو مزو ٿو ڪري. ڳالهه چئو هڪڙي، ٻڌي ٻيو ٿو. اي ڏاڍو مزو ٿو ڪري. بابو مشڪرو ناهي جو مشڪري ٿو ڪري. بابي ويچاري کي اها بيماري آ. ڀلي بيماري ته ٿي وئي اٿس پر ڪري ته مزو ٿو نه. چئو اٽو ته چوي ٿو گهوٻاٽو گهوٻاٽو گهوٻاٽو. تون اها مشڪري ٿي ڪرين منهنجو ته ساهه نڪرندو ٿو وڃي. اصل مشڪري ته تون ٿي ڪرين. تنهنجي مشڪري تي ته مان خوش ڪونه ٿي ٿيان. نه ڪوئي وري تاڙيون ٿي وڄايان. ڇوڪر سيبتي، اهو تنهنجي ڪنڌ ۾ اسپرنگ ڪنهن وڌو آهي؟ ماڻهي يا خوني؟ ابا، هن ويچاريء کي به اها ڳاٽي رولڻ واري بيماري ٿي آهي. بيماري! هلو شڪر شڪر ٻه ته ٿياسين. بيماري جو شڪر شڪر شڪر. فڪر؟ فڪر ڇو نه ٿيندو؟ سڄو ڏينهن هيئن ٿي ڪرين، ميرا دل لي گئي ڪمو ڪڌر، ميرا دل لي گئي ڪمو ڪڌر. ائين ته ڳاٽو ڪري پوندئي. چاچا، هي منهنجو ڪنڌ آهي، ڪو ڀت ڪونهي جو ڪري پوندي، ڪري پوندي، ڪري پوندي. نڪري پوندو؟ ها، تنهارو ڳاٽو نڪري به سگهي ٿو. ان ڪري راجوء کي پاڻ سان ساڻ کڻندي ڪر، تاڪه تنهنجي ڳاٽي کي پڪڙي بيهي. ۽ تون وري مرادا کي ساڻ وٺي ويندو ڪر. جيڪا ماڻهو ڳالهه ڪري نه، اها توکي ڪن ۾ ٻڌائي، ڪن ۾ ٻڌائي، ڪن ۾ ٻڌائي. سڪائي؟ ڪنهن کي سڪائي؟ ڏس سيبتي، مان هي ٻانهون ٿي ٻڌين. تون هاڻي پنهنجي گهر وڃ. بس هاڻي گهڻو ٿيو. ۽ ٻڌ، ڇو وڃان؟ ڪيڏو مزو لڳو پيو آ. اهو مزو وڃي پنهنجي گهر ڏس. ٻڌ، چاچي بخشي کي به پنهنجي گهر وٺي وڃان، وٺي وڃان، وٺي وڃان. ابا، تون اندر هل مان توکي ماني ڏيان هلي. اچ. امان، ٻانهن کان ڇو ٿي وٺي هلين؟ آئون ٻوڙو ٿيو آهيان، انڌو ته ناهيان ٿيو. چڱو هل، هل، هل. هليا. مرادا جا ڪم ته ڏس، مزو ڏسڻ ئي ڪونه ڏنئي. چڱو، وڃان ٿي گهر. سڄو ڪم ئي خراب ڪري ڇڏيو. اڙي گهوڙا منهنجا مرچو اڙي منهنجا مرچو مري وڙيل آ اڙي مرچو اڙي هن دوسو تو ڪيا لا گرڪ ڪري اڙي ڪهڙو کير ڏنو اڙي منهنجي منهنجي يار کي ڇا ٿي ويو اڙي اڙي آئي کو اڙي ادا هيڏانهن اچو اڙي هيڏانهن اچو اڙي منهنجو مرچو اڙي اڙي ڇا ٿيو آ ڇا ٿيو آ مرچو ڇو ٿو ڦٿڪي اڙي مرچو کي کير کير ۾ چانهه ٺاهي پياريسين اهو چانهه هن پيتي آ نه جا حالت خراب ٿي وئي آ دوسو دوسو جي دڪان تان کير ورتوسين ان ۾ زهر هو. زهر وارو کير اهو اسان جي ڳوٺ ۾؟ ها ها اهي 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 ٿا کپائين. ڪير؟ اڙي ٻڌايومان اهو دوسو ۽ هاشم اهي ٻئي زهريلو کير کپائين ٿا ڳوٺ وارن کي زهر پيا پيارين زهر. ائين نه مرجا مرچو ائين نه مرجا پوليس پهتي آ جانچ هلي ٿي ها بس تون رڳو مرڻ ۾ تڪڙ نه ڪجا جيستائين آئون سڄو ڪيس پوليس کي سمجهايان متان متان تنهنجي شاهدي ڏيڻ جي ضرورت پئجي وڃي شاهدي ڏيڻ کان سواء متان مري متان مري منهنجا مرچو پوليس وارن کي به خبر هئڻ کپي ته ڪنهن چانهه ٺاهي پيتي، ڪنهن جو کير هو، سڄي مسئلي جي اسان جي پوليس کي خبر هئڻ کپي. اسان سان ظلم ٿي ويو آهي. اڙي اڙي ادا ڏسو ڏسو هي اسان جي ظالم پوليس هي تماشائي بڻيل آهي، هي وڏن ماڻهن سان مليل آهي، تڏهن ته سري عام اسان جي ڳوٺ ۾ زهر پيو وڪامجي، اسان جا معصوم ڳوٺاڻا مرن پيا، منهنجو يار مري پيو، اڙي غيرت ڪيو غيرت ڪيو. ادا ادا مرچو ادا مرچو تون موڪلائي ويج آ ائين نه وڃ پهرين اهو ٻڌاء ته سهي تو کير ڪٿان ورتو ڪيئن تو چانهه ٺاهي پيتي توکي اهو زهر ڪنهن ڏنو پوليس کي خبر هئڻ کپي ها ها ٿورو ٿورو ساهه کڻ ٿورو ڦٽڪ ها ائين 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 اسين توکي هاسپيٽل کڻي پڄايون ادا ادا ڏسو ٿا نه ڏسو ٿا نه منهنجو دوست ناحق مارجي ٿو ناحق. ائين ڪيئن ٿا مارين ائين ٿا مارين ان جي پيء جي بادشاهي آ. قانون کان مٿانهون ڪو ناهي. ها توسان انصاف ٿيندو قانون جو گهيرو انهن جي مٿان تنگ ڪيو ويندو انهن کان علاج جو خرچ وٺبو ڏنڊ ڏوهه ڀرائبو. ته پوء بيٺا ڇو آهيو؟ تون خوف نه ڪر نه هاشم بچندو نه دوسو بچندو. ادا ادا توهان ڪجهه مڙسي ڪيو توهان مون سان گڏجي هلو هن کي اسپتال پڄايون هن کي مرڻ نه ڏجو هن کي مرڻ نه ڏجو اچو اچو مون سان. توهان اسپتال کي کڻائي هلو مان ڳالهايان ٿو اسپتال وارن سان اهي توهان جو ڪيس کڻندا. ها آئون منهنجي يار کي هاسپيٽل پهچايو ٿو ڪنهن رڪشي وڪشي ۾ وجهي توهان پنهنجن دوستن کي ان هاشم کي گرفتار ڪيو ڦاسي تي چاڙهيو ادا اچو ادا اچو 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 نه ڇڏجو انهن کي نه ڇڏجو ادا جھڪا هاڻي ته لوهه ٿي وياسين ڇا ڪجي اڙي ابا هي وري ڏسو هن کي مان دڪان تي ويهاريو آهيان هي ڏاڍو آرام سان ستو پيو آهي خبر ناهي ته ڪيترا ماڻهو منهنجو سامان کڻي ويا هوندا دڪان مان مون واري ڌيء بختي صحيح چوندي هئي هي دڪان تي ويهڻ سان منهنجو دڪان ئي خالي ڪرائي ڇڏيندو دوستو او دوستو سٺو جو چاچا اٿاري وڌئي نه ته مرچون ۽ اهو لسو سنو آهي نه جيڪو اهي ڪهاڙيون کڻي مون کي ته مارڻ آيا. اڙي پٽيا وڏو آرام سان ستو پيو آهين هتي دڪان مان ماڻهو سامان نه کڻي ويا هوندا. نه نه چوري ڪيئن ڪندا مان ويٺو جو آهيان. اڙي تون ننڊ پيو آهين ڪٿي ويٺو آهين. نه نه ڪٿي مان ته هاڻي ستو آهيان منٽ به ڪونه ٿيو آهي رات جو بختي سمهڻ نٿي ڏي نه. سڄي رات ڪرڪر ٿس ڀا. ٻيو ته گراهڪ اچي ئي ڪونه ٿو. هڪڙو کير جو دٻو کتو آ. مان به ڏسي ڏسي ٿڪجي پيس. گراهڪ اچن ئي ڪونه پيا. پوء مون چيو ڀلا گهڙي کن سوپو هڻي وٺان. پر هتي هتي سلو مرچون ڪهاڙيون کڻي مون کي مارڻ جي لاء پهچي ويا ڀا. معنيٰ مون کي ڏسي گراهڪ ڀڄي ويا. الائي ڀڳا الائي نه ڀڳا. هجن ها ته خبر پئي ها. اڙي ظلم ڪري ڇڏي مون غريب سان. ظلم ڪهڙو؟ سلو مرچون کي ڀڄائڻ وارو؟ اڙي نه نه. دڪان تي ننڊ ڪرڻ وارو، مون کي جيڪڏهن خبر هجي ها نه ته دڪان تي تون ننڊ ٿو ڪرين ته توکي اصلي ڪونه ويهاريان ها. چاچا، هاڻي ان ۾ به غلطي تنهنجي آ نه. تو مون کي چيو ته هتي ويهه، مان تنهنجي چوڻ سان ويٺس نه. پوء هاڻي هڪڙي اتفاق سان ننڊ اچي وئي، هاڻي ان ۾ به تون منهنجو ڏوهه هڻجانء يار. نه نه بابا تنهنجو ڪوئي ڏوهه ڪونهي، تون جهڙو گڏهه جو گڏهه آهين نه اوڙو ئي هوندين. ڪنهن اسڪول ۾ توکي ماستر وٽ ڇڏي اچجي نه تڏهن به تون گڏهه جو گڏهه هوندين. ٿي بيعزتي، اڄ به بيعزتي ٿي وئي.